ما كانش فرق. هذا الامر هذا لابد مننا نحكوا على بعض، ما نقدروش نسكتوا عليه، ما نقدروش نسكتوا عليه، واحد ما يقدر يسكت على هذا الامر هذا. لابد اننا نتعاونوا، لابد اننا نحاولوا كيفاش نمشيو على هذا الامر. ربما اذا لازمنا نلتزموا 20 يوم، نلتزموا 20 يوم من الشهر نقدروا نقضيو على المرض مرة واحدة. اما اذا كانت هؤلاء بهذه الطريقة يبقى الامر المرض قاعد يزيد وحنا قاعد.